غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة ساداتنا وسندنا عاشق الرسول ومادح الرسول الإمام أبي عبد الله محمد الشريف شرف الدين محمد البوصوري رضي الله عنه. وإلى حضرة شيخنا وسندنا عاشق الرسول عمر قاضي البلنقوطي رضي الله عنه. وإلى حضرة عاشق الرسول شيخنا عبد القادر المصري آل القندوري قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه يكافئ مزيدا. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد ولك الشكر حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم أوثل مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما سلمناه على الرسول الكريم. أوصل مثل ثواب ما قرأناه إلى حبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم وإلى حضرة آبائه وإخوانه من الأنبياء والمرسلين وإلى حضرة أزواجه الطاهرات أمهات المؤمنين وإلى حضرة أصحابه البدريين والأحديين والخيبريين والتبوقين وسائر الصحابة والقرابة كلهم أجمعين رضوان الله تعالى عن كل واحد منهم أجمعين. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا وأمرا واسعا في طاعتك ومرضاتك طويلا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. أنت قمرنا أنت سيدنا أنت شفيعنا يا رسول الله. أنت قمرنا أنت سيدنا
أنت شفيعنا يا رسول الله أنت قمرنا أنت سيدنا أنت شفيعنا يا رسول الله حب النبي صار في القلب وازدهر حب النبي صار في القلب وازدهر أنار لي دربي أنار لي دربي ونور البصر الحب هو أنت والخير هو أنت والنور هو أنت يا رسول الله والبشر هو أنت والسعد هو أنت والفضل هو أنت يا رسول الله أنت قمرنا أنت سيدنا أنت شفيعنا يا رسول الله أنت قمرنا أنت سيدنا أنت شفيعنا يا رسول الله جمال طلعته قد أخجل القمر جمال طلعته قد أخجل القمر يزيد نظيره يزيد نظيره حسنا إذا نظر الحب هو أنت والخير هو أنت والنور هو أنت يا رسول الله والبشر هو أنت والسعد هو أنت والفضل هو أنت يا رسول الله أنت قمرنا أنت سيدنا أنت شفيعنا يا رسول الله أنت قمرنا أنت سيدنا أنت شفيعنا يا رسول الله محمد نور قلبي ضياء يا أنيس الوجدان محمد نور قلبي ضياء يا أنيس الوجدان بك الإله أتم هداه يصفير الرحمة الله الله بك الإله أتم هداه يا صفير الرحمن محمد نور قلبي ضياء يا أنيس الوجدان محمد نور قلبي ضياء يا أنيس الوجدان بك الإله أتم هداه يا صفير الرحمة الله الله بك الإله أتم هداه يا صفير الرحمن ذكرك يجل دنيا صفاعا ويزيل الأحزان ذكرك يجل دنيا صفاء ويزيل الأحزان هديك باب فوض خلودا بنعيم وجنة الله الله هديك باب الفوض خلودا بنعيم وجنة الله جليل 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 بدر طيبة تجلى بدر طيبة تجلى قد أضاء نورا ولا حين الله جليل الله جليل الله جليل الله جليل طالما أشكو
يا معدن الجود وأنادي يا تهامي يا معدن الجود طالما أشكو غرامي يا نور الوجود طالما أشكو غرامي يا نور الوجود وأنادي يا تهامي يا معدن الجود وأنادي يا تهامي يا معدن الجود منية الأقصى مرامي أحبابي شهود منية الأقصى مرامي أحبابي شهود وأرى باب سلامي يا ذاك الهدوء وأرى باب سلامي يا ذاك الجود طالما أشكو غرامي يا نور الوجود طالما أشكو غرامي يا نور الوجود وأنادي يا تهامي يا معدن الجود وأنادي يا تهامي يا معدن الجود يا طراز القوم إني عاشق مستهى يا طراز الكون إني عاشق مستهى معرم والمدح فني يا بدر تمام معرم والمدح فني يا بدر تمام طالما أشكو غرامي يا نور الوجود طالما أشكو غرامي يا نور الوجود وأنادي يا تهامي يا معدن الجود وأنادي يا تهامي يا معدن الجود الله يا دائم الله الله يا دائم الله الله يا دائم الله يا دائم يا دائم الله يا دائم الله الله يا دائم الله الله يا دائم الله الله يا دائم يا دائم الله يا دائم فحنسي مضي به في ذكرى ميلاده فحنسي مضي به في ذكرى ميلاده فاضحني لشوقه واحتفل الورى به أحمد يا منبع الجمال أنت حبيبي رسول الله مدحك يا كامل الحصان أبتغي فيه رضاء الله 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 لا إله إلا الله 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 محمد رسول الله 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 لا إله إلا الله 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 محمد رسول الله نبينا قمر بالباري بميلاد لقد فاحت والله إلى موسى ابن إمران قد ناجات رايح نحمد فوق يا با يا با يا با الله صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى
الله عليه وسلم ودعوت لكل حبيب الله نصيب مثل نصيبي الله ودعوت لكل حبيب الله نصيب مثل نصيبي ويعني أما قريب أنا ضيف رسول الله أنا ضيفك يا رسول الله أنا ضيفك يا حبيب الله أنا ضيفك يا رسول الله أنا ضيفك يا حبيب الله أنا ضيفك يا رسول الله أنا ضيفك يا حبيب الله أنا ضيفك يا رسول الله أنا ضيفك يا حبيب الله مشفع يا أويل الجان أنا ضيفك أنا ضيف الله صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم ഇഹം ചേർന്ന പൊരുളേ നിലാവിൻ്റെ തെളിവായി നിലം വാണ ഉയിരേ മദീനത്തെ പൂവേ യാ റസൂലേ സലാം ഈ വാഴും ജീവേ യാ ഹുസൂരേ സലാം മദീനത്തെ പൂവേ യാ റസൂലേ സലാം മഹി വാഴും ജീവേ യാ ഹുസൂരേ സലാം കാമിലരെ കാരണരെ കനിവിൻ്റെ കാതലേ ഏതുതിലും നൂറതിനും നേരിച്ച ദൂതരേ അഗനിധിയേ അധിപതിയേ യാ ഹബീബേ സലാം മദീനത്തെ പൂവേ യാ റസൂലേ സലാം മഹി വാഴും ജീവേ യാ ഹുസൂരേ സലാം മദീനത്തെ പൂവേ യാ റസൂലേ സലാം മഹി വാഴും ജീവേ യാ ഹുസൂരേ സലാം മീമില്ല അഹമ്മദിലെ അഹദാണവര് മിഅ്റാജിൻ നജബേർ മിഫ്താഹവര് ഹൈറില്ല മരുമണ്ണിൽ ഫലമായവര് ശംസുല്ലാരണഭൂമി കലമായവര് നിഴലില്ല ശംസ് നിറമാണ് സയ്യിദ് നിജമാകും മിൻസ് നീണാൽ മുഹമ്മദ് ഇന്നനുരാഗം അകതാരിൽ തെളിവായി വന്നു വന്നകിലോർക്കും തണലേകി തുണയായി വന്നു മദീനത്തെ പൂവേ യാ റസൂലേ സലാം മഹി വാഴും ജീവേ യാ ഹുസൂരേ സലാം മദീനത്തെ പൂവേ യാ റസൂലേ സലാം മഹി വാഴും ജീവേ യാ ഹുസൂരേ സലാം നബിയോരെ പിറന്നാളിനെ ലോകമുടങ്ങി നാടാകെ പിറന്നാളിൽ ചേല് തിളങ്ങി പുകൾ പാടും മൗലൂദി ശീലമുഴങ്ങി പുരുഷാരം പുണ്യങ്ങൾ തേടിയിറങ്ങി തിരുദൂതരെ വാഴ്ത്തും അല്ലാഹു ഹാമിദി ഇല്ലായ്മകൾ നീക്ക് ലില്ലാഹു ഷാഹിദി ഇന്നാനന്ദം മകതാരിൽ തെളിവായി വന്നു ഈ ആഘോഷം അവകാശം വലിയോനരുളി മദീനത്തെ പൂവേ യാ റസൂലേ സലാം മഹി വാഴും ജീവേ യാ ഹുസൂരേ സലാം മദീനത്തെ പൂവേ യാ റസൂലേ സലാം മഹി വാഴും ജീവേ യാ ഹുസൂരേ സലാം കാമിലരെ കാരണരെ കനിവിൻ്റെ കാതലേ നൂറതിനും നേരതിലും നേരിച്ച ദൂതരേ അഗനിധിയേ അധിപതിയേ യാ ഹബീബേ സലാം മദീനത്തെ പൂവേ യാ റസൂലേ സലാം മഹി വാഴും ജീവേ യാ ഹുസൂരേ സലാം മദീനത്തെ പൂവേ യാ റസൂലേ സലാം
മഹി വാഴും ജീവേ യാ ഹുസൂറേ സലാം യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് യാ സയ്യിദി യാ ഹബീബല്ലാഹ് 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 അല്ലാഹ് അല്ലാഹ് യാ മൗലാനാ അല്ലാഹ് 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 ഹബീബി യാ റസൂലല്ലാഹ് അല്ലാഹ് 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 യാ മൗലാനാ അല്ലാഹ് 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 അലൈഹി യാ റസൂലല്ലാഹ് മൗലായ സ്വല്ലി വസല്ലിം ദായിമൻ അബദാ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിം മിൻ തദാക്കുരി ومن بذي سلامي مدد عن جرى من مقلتي بدمي محبتي ريح من تلقائك عظيمتي وأومض البرق في والماء من إظامي فما لي عينيك إن قلت كفو فهبط وما لي قلبك إن قلت استفيق يهمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يحسب صبآن الحب منكتم ما بين منسجمين منه ومضطرم لولا الهوى لم تريق دمعا على طللي ولا أرقت لذي للباني والعالمين فكيف تنكر حبا ما شحدا به عليك عدول الدمع والسقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم وأثبت الوجد خطي أبرة وغنى مثل البهار على خديك والعالمين صار طيف من أهوى فأرقني والحب يعترض اللذات بالعالمين غنائمي في الهوى سيرة مني إليك ولو أنصفت لم تلمي مولاي صل وسلم دائما
أبدا على حبيبك خير الخلق كلهم حالي لا سدي بمستدري عن الوشاة ولا دائم منفهمين حضرتني النصح لكن لست أسماه إن المحب عن العذار في صمم إني اتهمت نسيح الشيء في أذني والشيب أبعد في نصح عن التهم لا يصلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه നബിരാത ഗാന കൺമന വാസലയുവ ಇಂಪಾದ ಗಾನ ಬದುಕಣ್ಣೆ ಬದಲಿಸುವ ಸೊಗಸಾದ ಗಾನ ಬಲದೂರ ತಲುಪಿಸುವ ಮದೀನಾದ ಗಾನ ನನಗೀಗ ಬೇಕಿದೆ ನವಿರಾದ ಗಾನ ಕಣ್ಮನ ವಾಸಲೆಯುವ ಇಂಪಾದ ಗಾನ ಬದುಕಣ್ಣೆ ಬದಲಿಸುವ ಸೊಗಸಾದ ಗಾನ ಬಲದೋರ ತಲುಪಿಸುವ ಮದೀನಾ ಗಾನ ಬಲದೋರ ತಲುಪಿಸುವ ಮದೀನಾ ಗಾನ ത്വയ്ബാദ ഗാരിയലി അലിതാടും തിരുവാകെ പരിഗാലകരമേശി നഗു നഗുതാ പരുവാകെ ത്വയ്ബാദ ഗാരിയലി അലിതാടും തിരുവാകെ പരിഗാലകരമേശി നഗു നഗുതാ പരുവാകെ ഉസിരുസിരി നെല്ലിമേലെ സവിയാದ ಗಾನ ಬಿಸಿಲಲ್ಲಿ ಬಿದ್ದ ಮಣಕ್ಕೆ ತಂಪರವಾಗಾನ ನನಗೀರ ಬೇಕಿದೆ ನವಿರಾದ ಗಾನ ಕಣ್ಮನ ವಾಸಲೆಯುವ ಇಂಪಾದ ಗಾನ ಬದುಕನ್ನ ಬದಲಿಸುವ ಸೊಗಸಾದ ಗಾನ ಬಲದೋರ ತಲುಪಿಸುವ ಮದೀನಾ ಗಾನ ಬಲದೋರ ತಲುಪಿಸುವ ಮದೀನಾ ಗಾನ ಬಲದೋರ ತಲುಪಿಸುವ ಮದೀನಾದ ಗಾನ ಯಾ ರಸೂಲಲ್ಲಾಹ್ ಯಾ ಹಬೀಬಲ್ಲಾಹ್ ಯಾ ರಸೂಲಲ್ಲಾಹ್ ಯಾ ಹಬೀಬಲ್ಲಾಹ್ صلى عليك يا رسول الله سلم عليك يا حبيب الله حبيب الله صلى عليك يا رسول الله سلم عليك يا حبيب الله أهلا وسهلا مرحبا مرحبا يا رسول الله يا رسول الله أهلا وسهلا مرحبا مرحبا يا رسول الله يا رسول الله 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 آمنا كلالايا مرحبا يا مصطفى عاشقوں کا جار آیا مرحبا يا مصطفى سید سردار آیا مرحبا يا مصطفى آمینہ کلال آیا مرحبا يا مصطفى عاشقوں کا جار آیا مرحبا يا مصطفى سید سردار آیا مرحبا يا مصطفى مردی کی صدا آج سب نے کہا خوشی ہے جمع جہاں صلى عليك يا رسول الله سلم عليك يا حبيب الله حبيب الله صلى عليك يا رسول الله سلم عليك يا حبيب الله چاروں طرف نور چھایا छाया آقا کا میلاد آیا आया चारों तरफ नूर छाया छाया आका का मिलाद आया खुशियाँ का पैगाम आया
खुशियाँ का पेआम आया आया, आका का मिलाद आया। अल्लाह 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 अल्लाह। आमिना का लाल आया, मरहबा या मुस्तफा, आशिकों का जार आया, मरहबा या मुस्तफा, सईद सरदार आया, मरहबा या मुस्तफा, मेरे दिल की सदा आज सबने कहा, खुशी है जमा जहां। सल्ला अलैका या रसूल अल्लाह, सल्लिम अलैका या हबीब अल्लाह, हबीब अल्लाह, सल्ला अलैका या रसूल अल्लाह, सल्लिम अलैका या हबीब अल्लाह। शमसम कमर और तारा तारा, पूरा हो खुश आज सारा सारा। शमसम कमर और तारा तारा, पूरा हो खुश आज सारा। तुमसे ही ओ नूर पाया पाया, आका का मिलाद आया। तुमसे ही हो नूर पाया पाया, आका का मिलाद आया। अल्लाह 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 अल्लाह। आमिना का लाल आया, मरहबा या मुस्तफा, आशिकों का जार आया, मरहबा या मुस्तफा, सईद सरदार आया, मरहबा या मुस्तफा, मेरे दिल की सदा आज सबने कहा, खुशी है जमा जहां। सल्ला अलैका या रसूल अल्लाह, सल्लिम अलैका या हबीब अल्लाह, हबीब अल्लाह, सल्ला अलैका या रसूल अल्लाह, सल्लिम अलैका या हबीब अल्लाह। अलैकुम वरहमतुल्लाहि तआला वबरकाതുഹു। കണ്ണീരിൽ മുങ്ങി ഞാൻ കൈകൾ നീട്ടുന്നു പെരിയോനേ, കരളിൻ്റെ നോവുകൾ എല്ലാം കാണുന്ന ഫർദാനേ, ദണ്ണങ്ങൾ തീർത്ത് സലാമത്തേകണേ ഹന്നാനേ, ദുഃഖത്തിൻ മാറാല നീക്കിടേണേ എൻ സുബ്ഹാനേ, കണ്ണീരിൽ മുങ്ങി ഞാൻ കൈകൾ നീട്ടുന്നു പെരിയോനേ, കരളിൻ്റെ നോവുകൾ എല്ലാം കാണുന്ന ഫർദാനേ, ദണ്ണങ്ങൾ തീർത്ത് സലാമത്തേകണേ മന്നാനേ, ദുഃഖത്തിൻ മാറാല നീക്കിടേണേ എൻ സുബ്ഹാനേ. മഹനസം തേങ്ങും റുകൂയിലും പിന്നെ സുജൂദിലും, മന്നാനെ നീയാണെന്നെന്റെ നിസ്കാരപ്പായലും. മനസം തേങ്ങും റുകൂയിലും പിന്നെ സുജൂദിലും, മന്നാനെ കണ്ണി എന്റെ നിസ്കാരപ്പായലും. ഞാനെന്ന ഭാവത കൽബിൽ കേറി ഇബ്ലീസ്, ഞാനമതില്ലാതെ കാട്ടിപ്പോയി പല നാമൂസ്. കണ്ണീരിൽ മുങ്ങി ഞാൻ കൈകൾ നീട്ടുന്നു പെരിയോനേ, കരളിൻ്റെ നോവുകൾ എല്ലാം കാണുന്ന ഫർദാനേ. ഓരോരോ കാലടി കബറിൽ
ഫർദാനേ ദണ്ഡങ്ങൾ തീർത്ത് സലാമത്തേകണേ ഹന്നാനേ ദുഃഖത്തിൻ മാറാല നീക്കിടേണേ സുബ്ഹാനേ ഒരു പാപം കണ്ട് അങ്ങ് കരയുമ്പോൾ നബിയെ താങ്ങൂല ഇന്നെന്നോട് ഖൽബ് മദിയാം നബിയോരേ ഞാൻ ചെയ്തുള്ളൊരു വചനം കേട്ട് അങ്ങ് ചിരിക്കുമ്പോൾ നബിയെ കുളിരായി വിരിയും പൽവകമുള്ളിൽ കമറിൻ പൊലിവോടെ ഞാൻ ചെയ്തുള്ളൊരു പാപം കണ്ട് അങ്ങ് കരയുമ്പോൾ നബിയെ താങ്ങൂല ഇന്നെന്നോട് ഖൽബ് മദിയാം നബിയോരേ ഞാൻ തീർത്തുള്ളൊരു വചനം കേട്ട് അങ്ങ് ചിരിക്കുമ്പോൾ നബിയെ കുളിരായി വിരിയും കൽവകമുള്ളിൽ കമറിൻ പൊലിവോടെ മുത്ത് കരഞ്ഞാൽ സിദ്ദീഖോരും ഫാറൂഖ് അവരും കരയൂലേ മുത്ത് പൊഴിച്ചാൽ ആമിന ബീവി മാനസമുള്ളിൽ വിങ്ങോലേ മുത്ത് കരഞ്ഞാൽ സിദ്ദീഖോരും ഫാറൂഖ് അവരും കരയൂലേ മുത്ത് പൊഴിച്ചാൽ ആമിന ബീവി മാനസമുള്ളിൽ വിങ്ങോലേ നബിയേ നിധിയേ മദിയേ മലരേ മപ്പരുളാമോശം സ്തൊളിവേ നബിയേ നിധിയേ മദിയേ മലരേ മപ്പരുളാമോശം സ്തൊളിവേ ഞാൻ ചെയ്തുള്ളൊരു പാപം കണ്ട് അങ്ങ് കരയുമ്പോൾ നബിയെ താങ്ങൂല ഇന്നെന്നോട് ഖൽബ് മദിയാം നബിയോരേ ഞാൻ തീർത്തുള്ളൊരു വചനം കേട്ട് അങ്ങ് ചിരിക്കുമ്പോൾ നബിയെ കുളിരായി വിരിയും കൽവകമുള്ളിൽ കമറിൻ പൊലിവോടെ ബദർ ചിരിച്ചാൽ അർശും കുർസും പുഞ്ചിരിയാലെ വിടരൂലേ ബദർ വിരിഞ്ഞാൽ ലൗഹും കലമും പൂവിതളാലെ വിരിയൂലേ ബദർ ചിരിച്ചാൽ അർശും കുർസും പുഞ്ചിരിയാലെ വിടരൂലേ ബദർ വിരിഞ്ഞാൽ ലൗഹും കലമും പൂവിതളാലെ വിരിയൂലേ പൂവേ പുകളെ പൊലിവേ പതിയെ പൗർണമിയാലെ വന്നിടുമോ പൂവേ പുകളെ പൊലിവേ പതിയെ പൗർണമിയാലെ വന്നിടുമോ ഞാൻ ചെയ്തൊരു പാപം കണ്ട് അങ്ങ് കരയുമ്പോൾ നബിയെ താങ്ങൂല ഇന്നെന്നോട് ഖൽബ് മദിയാം നബിയോരേ ഞാൻ തീർത്തുള്ളൊരു വചനം കേട്ട് അങ്ങ് ചിരിക്കുമ്പോൾ നബിയെ കുളിരായി വിരിയും കൽവകമുള്ളിൽ കമറിൻ പൊലിവോടെ मरहबा दिल
दीदार की आमद मरहबा सोने की आमद मरहबा मक्की की आमद मरहबा मदनी की आमद मरहबा प्यारे की आमद मरहबा हुजूर की आमद मरहबा अच्छी की आमद मरहबा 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 या रसूल अल्लाह या हबीब अल्लाह पुकारो या रसूल अल्लाह या हबीब अल्लाह या रसूल अल्लाह या हबीब अल्लाह करके उनका चर्चा अपना दिल आओ ऊंचे में ऊंचा नबी का झंडा बरकत वाला नबी का झंडा अज़मत वाला नबी का झंडा प्यारा प्यारा नबी का झंडा घर घर में लहरो पुकारो या रसूल अल्लाह या हबीब अल्लाह या रसूल अल्लाह या हबीब अल्लाह नूर आ गया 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 बोलो नूर आ गया नूर आ गया नूर आ गया नूर आ गया आमीना बीबी पुंजिरिച്ചു नूर आ गया मक्का मण्ണിൽ नूर उदिച്ചു नूर आ गया ലോകമാകെ പ്രഭ പൂണ്ടു നൂർ ആ ഗയാ മണ്ണും വിണ്ണും ശുക്ർ പൊതിഞ്ഞു നൂർ ആ ഗയാ തുകളുകളാകെ പുളകിതമാകെ പുത്തുലൻ ഉലപികമാകെ നൂർ ആ ഗയാ നൂർ ആ ഗയാ നൂർ ആ ഗയാ നൂർ ആ ഗയാ तेरी नस्ले पाक में ये बच्चा बाजा नूर का तू के आईने नूर तेरा सब है करारा नूर का बोलो नूर आ गया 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 बोलो नूर आ गया नूर आ गया नूर आ गया नूर आ गया ഉമ്മാന്റെ കാലടി പാടിലാണ് സുബർഗം ഓർത്തോളി ഉദിമതിയാം മുത്തറസൂലിൻ പൂമൊഴിയുള്ളിൽ ഉറച്ചോളി ഉമ്മാന്റെ കാലടി പാടിലാണ് സുബർഗം ഓർത്തോളി ഉദിമതിയാം മുത്തറസൂലിൻ പൂമൊഴിയുള്ളിൽ ഉറച്ചോളി അമ്മിന്ന പാലിൻ മധുരം ഇന്ന് മറക്കാമോ അമ്മിന്ന പാലിൻ മധുരം ഇന്ന് മറക്കാമോ ആയിരം പെറ്റുമ്മ വന്നാൽ സ്വന്തം പെറ്റുമ്മയായിടുമോ ഉമ്മാന്റെ കാലടി പാടിലാണ് സുബർഗം ഓർത്തോളി ഉദിമതിയാം മുത്തറസൂലിൻ പൂമൊഴിയുള്ളിലുറച്ചോളി ഉമ്മാന്റെ കാലടി പാടിലാണ് സുബർഗം ഓർത്തോളി
ഉതിമതിയാം മുത്ത് റസൂല് പൂമഴിയുള്ളിലുറച്ചോളേ والله منم عاشق حسینا آقا آقا یا شاہ مدینہ واللہ منم عاشق زینا مولا محمد مولا محمد مولا محمد مولا محمد آقا یا شاہ مدینہ واللہ منم عاشق زینا آقا آقا یا شاہ مدینہ واللہ منم عاشق زینا مولا محمد مولا محمد مولا محمد مولا محمد के महबूब के प्यारे हैं मोहम्मद कौनैन की आंखों के सितारे हैं मोहम्मद ये नाज है हमको के हमारे हैं मोहम्मद ए नाज़िक हमको के हमारे हैं मोहम्मद नबी अल्लाह हबीब अल्लाह रहमतुल्लाह रसूलुल्लाह आके नबी हमारे सल्ले अला सहारे सारा जहां पुकारे मौला मुहम्मद मौला मुहम्मद मौला मुहम्मद मौला मुहम्मद आका या शाह मदीना والله منم عاشق زینا آقا آقا یا شاہ مدینہ والله منم عاشق زینا مولا محمد مولا محمد مولا محمد مولا محمد हो जाता हो जाने का प्यार से प्यारे रसूल रसूल अल्लाह ऊंचे आका हमारे रसूल रसूल अल्लाह का सहारा हो जाता हो जाने का प्यार से प्यारे रसूल रसूल अल्लाह ऊंचे आका हमारे रसूल رسول الله مولا محمد مولا محمد مولا محمد مولا محمد آقا يا شاه مدينة والله منم عاشق زينا آقا آقا يا شاه مدينة والله منم عاشق زينا مولا محمد مولا محمد مولا محمد مولا محمد